അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. പ്രിയപ്പെട്ട മുഅ്മിനീങ്ങളെ, സഹോദര സഹോദരിമാരെ, പരിശുദ്ധമായ പുണ്യങ്ങളുടെ പൂക്കാലമായ റബീഉൽ അവ്വലിന്റെ മനോഹരമായ ദിനരാത്രങ്ങളിലൂടെയാണ് നാം കടന്നുപോയിക്കൊണ്ടിരിക്കുന്നത്. ഈ പരിശുദ്ധമായ റബീഉൽ അവ്വൽ ഹബീബായ തങ്ങളുടെ മാസമാണ്. ലോകാനുഗ്രഹിയായ റസൂലുള്ളാഹിന്റെ ജന്മം കൊണ്ട് അനുഗ്രഹീതമായ മാസമാണ്. ആയതിനാൽ ഈ റബീഉൽ അവ്വലിന്റെ ഓരോരോ ദിവസങ്ങളും സ്വലാത്ത് കൊണ്ട് നമുക്ക് ധന്യമാക്കാം. നമ്മൾ ഈ മജ്ലിസിൽ ചൊല്ലുന്ന വിവിധങ്ങളായ സ്വലാത്തുകൾ എല്ലാ ദിവസവും ഓരോരുത്തരും ചൊല്ലുക. അള്ളാഹു അതിലൂടെ വലിയ ഖൈറുകൾ, ബറക്കത്തുകൾ, ഹബീബായ തങ്ങളിലേക്ക് അടുക്കാൻ, അവിടത്തെ കാണാൻ, അവിടത്തെ സിയാറത്ത് ചെയ്യാൻ, ഉംറ ചെയ്യാൻ, ഹജ്ജ് ചെയ്യാനുള്ള ഭാഗ്യം അള്ളാഹു നൽകും. അതിലുപരി ആഖിറ ലോകത്തിൽ നിന്ന് അവിടുത്തെ ഷഫാഅത്ത്, അവിടുത്തെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ കുടിക്കാൻ, സ്വർഗത്തിന്റെ നബിയോടുള്ള അടുപ്പം അള്ളാഹു നമുക്ക് നൽകും. ആത്മാർത്ഥമായിട്ട് എല്ലാവരും എല്ലാ ദിവസവും ഈ സ്വലാത്തുകൾ ചൊല്ലുക. അള്ളാഹു നമുക്ക് തൗഫീഖ് നൽകട്ടെ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വമലായികതുഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സ്വല്ലു അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ. നിങ്ങൾക്കറിയാവുന്ന ഒരാളിലേക്കെങ്കിലും ഈ ഒരു മജ്ലിസ് നിങ്ങൾ എത്തിച്ചു കൊടുക്കുക, ഷെയർ ചെയ്തു കൊടുക്കുക. അത് വലിയ പുണ്യമാണ്. നന്മകൾ മറ്റുള്ളവർക്ക് കൈമാറൽ വലിയ പുണ്യമാണ്. ആദ്യമായിട്ട് സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ 21 തവണ ചൊല്ലാം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിനിൽ ഫാത്തിഹി ലിമാ ഉഗ്ലിഖ വൽ ഖാതിമി ലിമാ സബഖ നാസിറിൽ ഹഖ് ബിൽ ഹഖ് വൽ ഹാദി ഇലാ സിറാത്തിക്കൽ മുസ്തഖീം وعلى آله كقدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله كقدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله كقدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم
وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على صاحب المعراج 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 اللهم صل على صاحب المعراج. പ്രിയപ്പെട്ടവരെ, ഇനി നമുക്ക് സ്വലാത്തു തിബ് 21 തവണത്തെല്ലാം റബ്ബ് നമുക്ക് ഖൈർ നൽകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على النور واهله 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 اللهم صل على النور واهله. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد عدد نعمتك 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 اللهم صل على محمد عدد نعمتك
اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك اللهم صل على محمد عدد نعمتك بسم الله الرحمن الرحيم صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. പ്രിയപ്പെട്ട മുഅ്മിനീങ്ങളെ, ശ്രേഷ്ഠമായ സ്വലാത്തുകളാണ് ചൊല്ലിയിട്ട് നമ്മളിപ്പോൾ ഇരിക്കുന്നത്. നമ്മുടെ ആഗ്രഹങ്ങളൊക്കെ പെട്ടെന്ന് പൂവണിയാൻ ഈ സ്വലാത്ത് നിങ്ങൾ തുടർച്ചയായി ചുരുങ്ങിയതൊരു 7 ദിവസമെങ്കിലും ചൊല്ലുക. അതുകൊണ്ട് സാധ്യമല്ലെങ്കിൽ 14 ദിവസം അല്ലെങ്കിൽ ഒരു 41 ദിവസം നമ്മളിത് നല്ലൊരു ഉദ്ദേശം വെച്ച് ചെല്ലുകയാണെങ്കിൽ തീർച്ചയാണ്, ഉറപ്പാണ് നമ്മുടെ ആഗ്രഹം നടന്നിരിക്കും. ഇൻഷാ അല്ലാഹ്. അള്ളാഹു നമുക്ക് സ്വീകാര്യത നൽകട്ടെ. ദുആ ചെയ്യാണ്. പലരും ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. എല്ലാവർക്കും അള്ളാഹു ഖൈർ നൽകട്ടെ. എല്ലാ ദിവസവും നിങ്ങൾ ഈ സ്വലാത്ത് ചൊല്ലുക. അൽഹംദുലില്ലാഹി അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحاب سيدنا محمد. നാദാ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ അഷ്റഫുൽ ഖൽഖ് ത്വഹ റസൂലുള്ളാഹി തങ്ങളുടെ മേലുള്ള സ്വലാത്തുകൾ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ആ സ്വലാത്തിൽ ഇപ്പോൾ തന്നെ ഞങ്ങളുടെ എല്ലാമായ പൊന്നാര ഹബീബിന്റെ റൗളയിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്.
ഞങ്ങളെ കുറിച്ച് റസൂലുള്ളാഹിക്ക് നീ അറിയിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഈ സ്വലാത്ത് കടക്ക ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെയൊക്കെ മനസ്സില് മുറാദുകളുണ്ട് അല്ലാ. ഞങ്ങളുടെ ഹലാലായ മുറാദുകളൊക്കെ പെട്ടെന്ന് ഹാസിലാക്കി തരണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഞങ്ങളുടെ രോഗങ്ങളും വേദനകളും ശിഫയാക്കി തരണേ അല്ലാ. തെറ്റുകൾ പുറത്തു തന്ന് ഹൃദയം ശുദ്ധിയാക്കി ഇൽമും ഈമാനും ഞങ്ങളുടെ ഹൃദയത്തിൽ നിറക്കണേ അല്ലാ. ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് ഞങ്ങൾക്കേവർക്കും നൽകണേ അല്ലാ. ദുആ വസിയത്ത് ചെയ്ത പ്രിയപ്പെട്ട ഉമ്മമാര് അവരുടെ ഉദ്ദേശം എന്താണോ, അവരുടെ ഏതൊരു കാര്യം പറഞ്ഞിട്ടാണോ അതിനെ റാഹത്താക്കി കൊടുക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ആഖിബത്ത് നന്നാക്കണേ അല്ലാ. മക്കളെ നന്നാക്കണേ, ഞങ്ങളെ നന്നാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെ നീ പൊരുത്തപ്പെട്ട ഡിയാറുകളിൽ പൊടുത്തണേ. ഹബീബായ തങ്ങളെ കാണാൻ അവിടുത്തെ റൗള ഒരുപാട് തവണ സിയാറത്ത് ചെയ്യാൻ ഭാഗ്യം ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുമ്മ സല്ലിമിൽ മുസ്ലിമീന ഫീ കുല്ലി മകാൻ. اللهم اغفر للمؤمنين والمؤمنات. اللهم اغفر لنا ولوالدينا ولأساتذتنا. آمين برحمتك يا أرحم الراحمين.